ضلع رپورٽر ڄامشورو محمد صفر سيوهاڻي، 28 محرم الحرام شهادت بي بي معصوم سڪينه بنت امام حسين عليه السلام جي ضريح پاڪ جو جلوس سيد گل محمد شاهه لڪياري عرف راجا سائين سجاده نشين درگاهه حضرت قلندر لال شهباز رحمة الله عليه جي اڳواڻي ۾ قديمي حسيني امام بارگاهه سيوهڻ مان برآمد ڪيو جنهن جلوس جو آغاز مرثيه خواني سان ٿيو جلوس پنهنجي روايتي رستن تان ٿيندو درگاهه حضرت قلندر لال شهباز رحمة الله عليه جي مزار تان ٿي قديمي حسيني امام بارگاهه سيوهڻ ۾ نهر ٿيو. هن جلوس ۾ عزادارن نوحه خواني ۽ سينا زني ڪري ماتمداري ڪئي. جلوس ۾ عارضي ۽ آسپاس جي مؤمنن کان علاوه سيوهڻ شهر جي مؤمنن گهڻي تعداد ۾ شرڪت ڪئي. جلوس جي آخر ۾ نياز امام حسين تقسيم ڪيو ويو. در.